ماشاءاللہ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جیو، جیو۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین۔ إياك نعبد وإياك نستعين۔ اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين۔ یا صاحب زمان ادرکنی، یا صاحب زمان ادرکنی، 12ویں دے نام تے صلوات۔ سارے مل کے اچ آواز نال صلوات پڑھ لو۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر۔ علی دے خالق دا نام سارے بآواز بلند لاؤ۔ نعرۂ تکبیر۔ نہیں کافی مجمع ہے۔ خالق کائنات دا نام سارے بآواز بلند لاؤ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ سارے ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ آئے لحد، کفن میت کن میلا کرنا۔ شاباش۔ مولا مقام مومن سخی شاہ شمس سرکار دے دربار تے مجلس۔ اتھوں ہی جیڑھا نہیں پن سڳدا بد نصیب ہے۔ جئیں سورج نوں آکھا ہے جھکا ہو جا۔ شاباش۔ جیندے رہو۔ شاباش۔ بسم اللہ۔ سڄے کھٻے میݙو ݙیکھو۔ جے تئیں جتنے منٹ میں پڑھݨے، نہ کوئی اڳاں پچھاں ݙیکھسی۔ میں بلوچ ہاں، جو وادھا گھاٹا تھیسی تاں کٹھا نبھے۔ میں بھڄ نہ ویساں۔ یاد ہی وے؟ ہاں، سڄے کھٻے نہیں ویکھݨا۔ تہاکوں ساکوں جلدی جلدی۔ اے سڑک اے، دربار دے لوگ آندے ویندے رہسن۔ جے کوئی ریلی آسی، تہاݙو نہ آسی، اتھوں ونڄݨے۔ جو کہیں کوں ونڄݨ دا شوق ہے تاں سݨ کے وت لڳے ہی ونڄے۔ منع ہی نہ کرے۔ ایویں ہے نا سائیں۔ آئے لحد، کفن میت کن میلا کرنا، کیوں اس نے رہنا ہے قیامت کی سحر ہونے تک۔ شاباش۔ آئے لحد، کفن میت کن میلا کرنا، کیوں اس نے رہنا ہے قیامت کی سحر ہونے تک۔ وت غیب توں آواز آوݨی، اے نکیرین، تم بھی تحمل برتو، یہ تو خاموش ہے مولا کو خبر ہونے تک۔ شاباش۔ شکریہ جناب، شکریہ۔ آل محمد تہاݙا عمل منظور کرے۔ پاکستان دے ہر کونے توں حسین دے عزادار تشریف فرما ہن، کیونکہ ذاکر دی اوہی سݨوائے نا، ادھی رباعی سݨوائے سن جو سفر ڈھیر ہے۔ ہاں، آل محمد تہاݙا عمل منظور کرے اور قاضی وسیم عباس دا پرسہ بارگاہ منظور و مقبول ہووے۔ مولا اس دے بابے نوں جنت عطا کرے۔ ایندے بھراواں دے جوڑ سلامت ہووے۔ مولا اس دے امام ارشاد نوں جنت عطا کرے۔ اے خون دا اثر ہے، بزرگ دی دعا ہے جو سارے حسین دے مداح خوان ہن، کسے دے باہروں بھی نہیں، اے بھی عطا ہے۔ اے کسے ویلے دعا لڳدی ہے۔ 50 سال عبادت کرو، منظوری سیکنڈ دی ہوندی ہے۔ ایویں ہے نا؟ ہاں، ہݨ اعلان سݨو، 3 اپریل کوں بروز جمعہ میرا جلسہ ہووݨا ہے۔ ݙینہہ ابھردے یعنی 7 وڄے شروع تھیسی۔ میں آپ شروع کریساں، نامور ذاکر میݙے بعد پڑھسی۔ 8 وڄے تئیں جاری رہسی۔ کل پاکستان دے نامور ہوسن۔ اسے واسطے سݙیندے ہیں جو مومن کٹھے تھیسن۔ مومن کٹھے تھیسن، مومناں دے ہتھ دھوویسوں، مومناں کوں لنگر کھویسوں۔ سارا سال جو کھاندے ہیں، ہک ݙیہاڑے دا رزق کوں حلال کرو۔ سارا سال فرمائشاں کرو، جیڑھے ویلے اپݨے کول آوے پچھے پروتھا منہ کر۔ اساں اوندے قائل ہی نہیں۔ جیویں کھاسوں اتھوں ݙوڑا کھویسوں۔ نہ کسے دے باروں تھیسوں، نہ تھیوݨ ݙیسوں۔ یہ کھلی بات ہے۔ ہاں، بالکل۔ نہ کسے دی جیب تے اڄ تئیں ݙٹھا ہے، نہ۔ گرجھ نہ بݨ، جون بݨ۔ سݨدے پئے ہو؟ ہاں، گرجھ نہ، جون۔ لوگ گھنے۔ ڈیٹ ݙسے دوبارہ، ڈیٹ دوبارہ ݙسو۔ 3 اپریل۔ لیکن ضلع لیہ، لیہ پہنچ کے کروڑ لال عیسن پہنچ۔ اتھوں دین پور دیاں ویگناں ملسن، جلسے گاہ اچ پڄیسن۔ پروں ضلع بکھر اچ پہنچ۔ بکھر توں بیہال ہے 25 کلومیٹر۔ اتھوں ویگناں ملسن، دین پور جلسے گاہ اچ پڄیسن۔ لیہ چوں کروڑ لال عیسن ہے 27 کلومیٹر۔ جے تک جلسہ جاری رہسی، ٹریفک چلدی رہسی۔ جے تک جلسہ جاری رہسی، ٹریفک جاری رہسی۔ ہاں، کھاݨا اٹھ اٹھ دفعہ کھاؤ، نوکر کھویسی۔ کوئی گھبراوݨ دی لوڑ نہیں۔ یا علی۔ لیکن نوکر جو ہاں، میرے جلسے کوں 20، 22 سال ہو ڳئے۔ ریاض حسن شاہ قبلہ اور ڈھکو صاحب، بابے خادم حسن شاہ پہلے ابتدا کیتی ہے۔ سݨدے پئے ہو؟ کیونکہ اے رزق حلال کرݨا ہے۔ بات سݨو، چھیویں امام کول ہک شخص ڳیا۔ اللہم صل علی محمد۔ اوں آکھیا، مولا میں غریب ہاں، میکوں عمل ݙس، میݙی غربت دور ہو جاوے۔ سرکار فرمایا، میݙے دادے حسین دی پھوڑی وچھا۔ میرے دادے حسین دی پھوڑی وچھا۔ وت ول ڳیا، خاندان فیملی زیادہ ہے، تکلیفیں ہن۔ ٻیا عمل ݙسو، تکلیفاں، رزق ڈھیر تھیوے۔ مولا فرمائے، مجلس کرا، مومناں دے ہتھ دھوا، لنگر پکا، وت تیݙا رزق ڄاݨے تے میں جعفر صادق ڄاݨاں۔ شاباش۔ مولا رنگ لاوے۔ بس۔ بھرا دی ظہور دی فرمائش پوری تے 6، 7 منٹ دا مسائل۔ 35 سال قبر تے مجاوری کر کے فضہ دنیا توں ٹری آئی۔ امام باقر جنازہ پڑھا، امام قبر چ لائے، امام تلقین پڑھی ہے۔ نکیرین سوال و جواب کیتے، دائی اٹھی ٻیٹھی ہے۔ ادب و حیا دا سر جھکا کے آہدی ہے، جے آ ڳئے ہو تاں بسم اللہ۔ شاباش، شاباش۔ مولا رنگ لاوے۔ آئے جنت دے آئے، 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 رضوان اے، ذرا ٹھہر ونڄو تے رک جاؤ، میݙے آئے ٻیٹھن مہمان۔ شاباش، شاباش۔ ذرا ٹھہر ذرا ٹھہر ونڄو تے رک جاؤ، میݙے آئے ٻیٹھن مہمان۔ دائی آہدی، آیا نجف وچوں، نجف دا والی۔ بس، راضی ہیں؟ ہݨ 7 منٹ مصائب سݨو۔ ٹرݨ پھرݨ والا تاں میں ذمہ وار نہیں، جیڑھا رش ݙیکھݨ آئے۔ تے دوستاں کوں ملݨ آئے۔ میں سائیں دا تیکوں واسطہ ݙینا، میں بالکل شمس دا، میکوں مرضی تے پڑھݨ ݙے۔ میں تہاکوں ڄاݨدا، میں کوئی نواں بندہ نہیں۔ اے اچھے مذاق ہن۔ رات دے 2 وڄے، 1 وڄے تک مجلس جاݨی ہے۔ دور دور توں عزادار آئے ٻیٹھے ہو۔ شمس دی دھرتی ہے۔ تیݙا دل ہے تاں میں باب الحوائج دا مصائب پڑھدا۔ توں اڄ پن، علم تے ہتھ ہے، اے منبر تے ہتھ ہے۔ توں خالی اٹھ ڳیوں تاں میں ذری چمی نہیں۔ جتھاں کھڑے مصائب دی دعوت پیا ݙینی 7 منٹ اچ۔ ہر چہرے تے نگاہ ہے۔ اچھے چہرے، اے میرے سامݨے ٻیٹھے۔ انہاں دے بزرگ نوں جنت عطا کرے۔ اسیں نوں ڄاݨدے جتنا حسین عطا کیتا ہے۔ کچھے لو، مولا دے بزرگ دی زندگی دراز رکھے۔ پنو، موت حق ہے، کسے نہیں رہݨا۔ خضر خان، میں اوندے مجلس سݨوینا جیڑھا ہک ݙینہہ اچ ترائے دفعہ کٹھا ہے۔ شاباش، وسدے رہو، سائیں رنگ لاوی۔ جی، شاباش۔ ہک ݙینہہ اچ، ہاں، مولا بچے دی زندگی دراز رکھی۔ ہک ݙینہہ اچ، جی، ہاں، مجلس دی زینت لوک، ہاں، میریاں ٻاہواں بھیݨیں، جیڑھا تہاݙو غلط نگاہ ݙیکھے، اوندے خون اچ فرق ہے۔ حسین دا مداح خوان آں، ملک دا مصائبی آں، ادنیٰ جیہا۔ ہتھ ٻدھی کھڑاں، جتنے منٹ میں علی اصغر دا مصائب پڑھاں، کہیں دی جھولی اچ ٻچہ ہووے، اوکوں مٹی تے سمائے، اوکوں ݙدھ نہ پلائے، متاں رباب آئی ٻیٹھی ہووے۔ آکھے توں 5 منٹ نہ سہہ سڳدی، میݙا 30 ݙینہاں دا تسا ہا۔ شاباش۔ جی، میں نوکر ہاں۔ اصغر دے غم اچ، جی سرکار، عزادار شرم نہ کرو۔ پنڈی اسلام آباد تک میکوں عزادار ݙسدے پئن۔ جھنگ تک، کچھی تک، میں ہر بندے نوں ڄاݨدا۔ آ شریف ملنگ، آ کالے کپڑے پا کے رووݨ آلے، زیادہ تئیں اے غربت سݨ ہی نہیں سڳدے۔ جمشید بھائی، منبر دی قسم ہے، علی اصغر ترائے دفعہ کٹھا ہے۔ ماں پوری زندگی دھپ تے نہیں ستی رہی ہے۔ جیڑھے دنیا توں ٹریا ساہیوال دا ملنگ آ، 3 گھنٹے غسل تے لڳن، 3 گھنٹے۔ 3 گھنٹے توں بعد ہکل آئی ہے، اڄݨ چوکھی دیر ہے۔ وسدا رہیں، زندگی دراز ہووی۔ مستوراں منہ تے ماتم کر کے آہدن، جتنی کوشش کیتی سے، سائیں دا بازو نالوں چولا نہیں چھٹدا، جیڑھا کوفہ دی بے غیرت عورت پتھر مارا۔ شاباش رووݨ آلا، جی، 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 جوانی راجوانے۔ مصائب سݨ، چسکیاں نہ چایا کر۔ جیڑھا پیسے ڈھیر گھنے، وݙا ذاکر ہے۔ شریفاں دا منبر ہے۔ سݨ مصائب، پورے پاکستان چ ملنگانہ ذاکری کیتی سے۔ کیا پتہ ہے 12ویں کوں کیڑھا پسند ہے۔ مداح خوان ٻیٹھن، چیلنج ہی مصائب سݨ اڄ۔ میں سیداں کولوں پنا کتنا ہے۔ توں جھولی پھیلا، اڄ توں ہی خالی ول ڳیوں۔ میں شمس سرکار توں پنے ہی نہیں۔ اڄݨ توں کئی شرم کیتی ٻیٹھے ہو۔ پتھر ہی رنے اصغر کوں، آسمان ہی رنے، زمین ہی رنی ہے۔ ݙٹھا نے دوپٹہ لہائے نے، دوپٹے دے ڳٹھ کوئی چیز ٻدھی ودی ہئی۔ آہدن سامݨے نہ کھلائے، متاں شام اچ دھی دے در گھن آئی ہووے۔ علیحدے کمرے شاہ صاحب ڳٹھ کھولی نے، 5 منٹ مستوراں منہ تے ماتم کیتا ہے۔ ݙٹھا نے اصغر دے پینگھے دے جلے ہوئے لکڑی دی سو۔ واہ رووݨ آلا، اے موج ہئی۔ حسین تہاکوں رنگ لاوے۔ ایہا تاں عطا ہیوے، پنا تاں اتھاؤں ہیوے۔ آ ملنگ کندیاں دا۔ علماء دے سر تے قرآن رکھ، تاریخاں پڑھو خان جی۔ پوری زندگی اصغر دی ماں رڄ کے ستی نہیں۔ واہ بھائی، سمے ہا تے وت اٹھی ٻاہوے ہا۔ سجاد آکھے، اماں تیکوں نندر نہیں آندی؟ آکھیا، ماں مری، میݙی اکھ لڳدی ہے۔ کہیں ویلے میکوں ہرمل دا تیر نظر آندا ہے، کہیں ویلے میکوں زخمی شبیر نظر آندا ہے۔ واہ رووݨ آلا، نہیں کئی شرماندے ٻیٹھے۔ میں آ ڳیا بہن تے۔ تیݙے پتر جیون، میݙی دعا ہی۔ تیکوں سائیں رنگ لاوے، اجازت ہے؟ اڄ میکوں اجازت ݙے، میں مکاݨ ݙینا۔ حسین اصغر کوں چا کے اکبر دے قاتلاں توں پاݨی منگئے۔ سر چا کے میݙو ݙیکھیں، غربت ݙیکھ۔ مورخ لکھدن، جے توڑی ٻچہ پاݨی نہ منگے، اسی نہیں ݙیندے۔ تسی کتاباں پڑھی ٻیٹھے ہو، توں ویݨ ہی پڑھدا رہیں۔ اصغر کوں گرم ریت تے حسین سمائے۔ آ ملنگ مر جاسیں۔ اصغر ایویں گھٹنیاں دے بھر اٹھی ٻیٹھا ہے۔ اکبر دے قاتلاں دو منہ کر کے آہدے، الاعطش۔ مسلماناں، میکوں ݙاڈھی پیاس ہے۔ اے موجہ علی دی دھی دا۔ جی، ہتھ بن سائن دا واسطہ ہی۔ ہک ٻئے کوں ݙیکھ کے آہدن، پاݨی ݙیو، ایں ٻچے دا کیڑھا جرم ہے؟ شاباش رووݨ آلا۔ اے آہدے اٹھی حرمل، ٻچے وت پاݨی منگا نا، میݙی جیتی ہوئی جنگ ہردی۔ بھائی جان، اے اچھے لوگ ٻیٹھن، غربت دی حد ݙیکھ ظہور۔ 26 سال دا قاتل ہے، 6 مہینہ دا مقتول ہے۔ ہائے، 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 ہائے۔ قاتل پاݨی پیتا ہوئے، مقتول تسا ہے۔ ایں تیر چائے، 5 کلو دا تیر ہی، 25 کلو دی کمان ہی، ہک ہک پھیٹا اصغر دے وجود توں تیر دا ترائے پھلا ہا، زیادہ ہا۔ زانو ٹیک کے آکھس تیر ماراں۔ ترائے دفعہ ارادہ کیتس، وجود اچ لرزہ پئے۔ تیر ہی ڈٹھے، کمان ہی ڈٹھی ہے۔ آہدے جلدی کر، میݙی جیتی جنگ ہردی ہے۔ آہدے حیا نہیں وی آندا، میݙے نیڑے آ، جیڑھے میں تیر کوں چھک ݙینا۔ اے سامݨے پردہ کئی دفعہ ہلدا ہے۔ ہک پردہ دار ہے، میکوں قرآن ݙکھیندی ہے۔ آہدی اپݨے تیر کوں ہی ݙیکھ، میݙے صغیر کوں ہی۔ سائن اصغر دی ماں، انہاں دی مکاݨ منظور کر۔ منہ تے ماتم کرݨ آلا، علی دی دھیراں ٻیٹھے مجلس سید۔ تریجھا دفعہ ہی اکھاں تے پٹی ٻدھی۔ جیڑھے پٹی ٻدھی ہس نا، اوں ویلے سائن جھڑ پئی ہے۔ آ ملنگ اڳوں ٻیٹھا ہے۔ آ میری ماواں بھیݨیں، اتھاں اصغر کوں تیر لڳئے۔ صاحب اولاد ٻیٹھیاں ہو، ہر شہید دے منہ چوں خون وڑھائے، اصغر دے منہ چوں کھیر وڑھائے۔ او میں ٻچڑے کوں، او ٻچہ میݙے کوں ہتھ نہ ٻنھو، حیاتی ہووی۔ جیڑھے کھیر وڑھائے نا، تے تیر اتھاں لڳئے۔ ہکل مار کے آہدے، اصغر، اے جیڑھا تیر لڳئے، کڈھݨا تاں ہے۔ اے ݙسا، اتھائیں کڈھاں یا خیمے؟ آہدا اتھائیں کڈھ جو نبی آئے ٻیٹھن، ولی آئے ٻیٹھن۔ سردار صاحب، حسین اصغر کوں الٹا کیتا ہے۔ اظہر خان، پتر دی حیاتی ہووی، شبیر پڳ لہائی ہے۔ آہدے، او نوح، یحییٰ، زکریا، ابراہیم، اسماعیل، ٹٻہ چھوڑو، ملائکہ، ولی، حوران جنت، حسین دا آخری پرچہ ݙیکھو۔ آ پنڈ اسلام آباد اچ سݨݨ آلا، شبیر الٹا کیتے، میں تیر کڈھاں، ہݨ مرے تے بھاویں جیوے، میں چھپیندا نہ۔ ارادہ کیتے، اصغر دی کنڈ تے ݙو ہتھ آئے۔ سید آہدے، کون ہے؟ رو کے آہدی ہے، میں تیݙی ماں بتول ہاں۔ اماں کیویں آیو؟ بی بی آہدی ہے، ݙاݙیاں کوں پوترے پیارے ہوندن۔ حسین، میں تیر کڈھاوݨ آئی ہاں۔ آہ، رووݨ آلا، تیݙے ٻچڑے جیون جی۔ تیں بڑا ماتم کرݨا ہے، حوصلہ۔ پکڑ لو نا، پکڑو، پکڑو۔ نہیں، پکڑ لو بس۔ ہتھ مریندا پیا ہے۔ اگر مر ڳیا ہووے تاں حسین مر ڳیا ہووے ہا، مر ڳیا ہووے ہا تاں ماں مر ڳئی ہووے ہا۔ کٹھے ہوئے پتر کوں چائس۔ بڑیاں محنتاں کیتے نی۔ اڄ میں انہاں کوں 3 منٹ ہی مکاݨ ݙینا۔ کٹھے پتر کوں چا کے ماں کوں ݙتس۔ جیڑھے لٹکا ہویا ماں ڳلا ݙٹھا ہے، 5 منٹاں توں بعد میݙی سائن دے سر دے وال سفید تھی ڳئے۔ مولا دے زواراں جھولی چائی کھڑائیں۔ شمل دے دربار تے رووݨ آلا جمعے دا روز ہی۔ دعا پیا منگنا، شالا کہیں ماں دا پتر نہ مرے۔ جݙاں جوان مردا پیا ہووے، سڄݨ کٹھے تھیندن، کہیں کوں آہدے میݙا بھیݨیں دی پارا۔ میݙے ٻڈھڑے پیو دی پارت، کہیں کوں آہدے پاݨی ݙیو، میݙے جگر تے ݙاڈھی گرمی ہے۔ میکوں دربار دی قسم ہے، جݙاں چھوٹا ٻچہ ماء دی جھولی اچ مردا پیا ہووے، او ٻولی تے ٻول نہیں سڳدا، تر تر ماء دے منہ دو ݙیہدے۔ ماء آہدی ہے، کیڑھی شے منگدے ہو؟ میݙا ٻولی نہ ٻولیندا ٻچڑا، او توں جوانی چڑھیا، میکوں ماء سݙے ہا، میں تیکوں پتر سݙاں او ٻچڑا۔ بے موسمی موت آئی آئی۔ واہ بھائی، مولا، مولا ترقی ݙیوی، حسین رنگ لاوی، جی رووݨ آلا۔ ماء آہدی ہے، میں تے تیݙے منتاں نہیں لہایا، میݙا ٻولی نہ ٻولیندا ٻچڑا۔ ہتھ نہ ٻنھ، ہتھ نہ ٻنھ، سیدی ٻیٹھی ہو۔ ملنگ مر جاسیں۔ بہت اوکھا ویݨ ہے جݙاں ٻچہ مر ونڄے تے میت کوں رات پئے ونڄے۔ عزادار ہیں، جیڑھے ویلے مغرب تھیندی ہے، محلے دیاں عورتاں آ ونڄن، ݙیکھیا تے میت چا لو، متاں ماء ویکھ کے مر ونڄے۔ مر ویسیں توں بزرگیں دے جلسے دی زینت تے خوشامدی تے لعنت۔ میکوں سخی دے دربار دی قسم ہے، ماء پتر تے جھݨ پوندی ہے۔ اڄ رات اڄوکی ہے، میکوں موئے کوں لولی ݙیوݨ ݙیو۔ میں تاں رڄ کے کھیر ہی نہیں پلایا، بے موسمی موت۔ واہ رووݨ آلا، واہ رووݨ آلا، زندگی دراز ہووی۔ بے موسمی موت آئی ہے، میں رڄ، او تماشا نہ بݨاوو، چلے جاؤ اتھوں، انہاں کوں بھڄا چھوڑو، تماشا بݨائی ودے ہو۔ میݙے ݙیکھے بھائی، میݙے ݙیکھو، میݙے ݙیکھو، غلط لوگ، شریف لوگ، میݙے پاسے ݙیکھ، میں مصائب پڑھݨا ہے۔ عزادار تھی کے تے ٹہلݨا، مجلس ہے، شغل نہیں۔ تیکوں کیا پتہ ہے جو قوم دا کیا خرچہ تھیندا پئے؟ ٹردا پھردا ودیں جو میں وݙا عزادار ہاں۔ میݙو ݙیکھ، میں غربت سݨاواں۔ اے ٻچے مکان ݙیون، میکوں سائیں دی غربت دی قسم ہے۔ جیڑھے صبح تھیندی ہے سردار صاحب میت ونڄے، ماء اڳوں دوڑ پوندی ہے۔ آہدی اللہ واسطے میکوں پتر دے کٹھے سمایا وائے۔ عورتاں پکڑ کے ماء کوں علیحدے کمرے چ بند کریندن۔ آ میݙے سر تے قرآن رکھا، کربلا دے میدان چ رباب کوں نہ کوئی پکڑݨ آلا، نہ کوئی تسلی ݙیوݨ آلا۔ 9 لکھ ہسدا ودا ہا، جن پیو ویندے ماء جھولی پھیلائی ودی ہے، رو کے ودی آہدی ہے، پیا فجر دا تارا۔ تیݙے ٻہݨ نال مجلس بݨنی ہے۔ توں ودا ٹہلدا ہیں۔ میں ٻہساں تاں مجلس بݨیساں۔ سݨ مجلس۔ مصائب پنا ہوئے۔ توں اتھائیں نہ روویں تاں میں سائیں توں پنے ہی نہیں۔ آ ٻچے رووݨ آلے، آ سائیں رنگ لاوی رووݨ آلا۔ آہدن جو شیعہ روندن اسے ڳلی دے نالوں، غریب دا پتر مر ونڄے، میت چا کے دفن کرݨ ویندا پیا ہووے، اٹھی کے اڳوں ول آسو، آکھسو توں گھر ول ونڄ، تیݙے پتر کوں اساں دفن کریندے ہیں۔ آ قرآن چوا، مسلمان ہسدے ودے۔ ٻڈھڑا پیو ہے جیڑھا کٹھے پتر کوں چائی ودے۔ تے میݙا اللہ، میݙا غریب، میݙے نال میت چواوݨ آلا ہی کوئی نہیں۔ مصائب میں ہݨ پڑھݨا ہے، مصائب میں ہݨ پڑھݨا ہے، 2.5 منٹ۔ تیݙی زندگی ہووے۔ اس علاقے نے او مولا دا زوار آ، میں جھولی چائی کھڑاں۔ دعا پیا منگداں، میݙا ماواں بھیݨیں، جݙاں ݙاہویں دا ݙینہہ لائے ونڄ، شام غریباں تھیوے۔ جیڑھیاں امتاݨیاں ٻیٹھے ہو، تساں سیداں دی حویلی چ لڳیاں ونڄن۔ اڳوں سیدزادی ٻیٹھی ہووے، اوندے ڳل اچ ٻانہہ چا پوائے۔ آقا ایہو ویلا تیݙی ݙاݙی رباب ہتھ ودی بݨدی ہے۔ بی بی آہدے اٹھی سجاد، میں تے چاوو۔ آہدے نہ قبر پٹو، میݙے ویرݨ دی نہ رباب دے وال کھلاؤ، ایندی ماء کھڑی ݙیہدی ہے۔ نہیں، اڄ تیکوں 60 سال دی سر سݨوینا۔ شہزادے محسن دی طرز، سیدن سئیں دے پوترے دی۔ میرے استاد ہی پڑھدے آئن۔ اے او بند ہے جتھاں 12ویں دی مہر لڳی ہوئی ہے۔ پن توں خالی نہ ویسیں۔ پڑھدا پیاں، در نایاب رباب دا جس دم ڳیا صدف توں ٻاہر آئے۔ ٻہوں دیر دے بعد چنج نیزے تے آیا بھیݨ کوں نظر بھرا۔ او میں صدقے جی، حوصلہ، حوصلہ ماتم کرݨ والا۔ پڑھدا پیاں، در نایاب رباب دا جس دم ڳیا صدف توں ٻاہر آئے۔ ٻہوں دیر دے بعد چنج نیزے تے آیا بھیݨ کوں نظر بھرا اے۔ منہ کر کے او مدینے دو آ ݙیکھ تاں سہی صغریٰ اے۔ پہلے تیر لڳائے۔ جمشید توقیر، زندگی دا کوئی پتہ نہیں۔ مقبول مداح خان دے بیٹے ہو، میں انہاں کوں مکاݨ ݙینا۔ اے میݙے بزرگ بیٹھے، عزادار بیٹھے، آ ڳئی ہے مکاݨ جھلݨ۔ نیزے نال ٻاہر آئے، ایندے ٻچڑے مرن، اتھوں پکڑے سی جتھاں رباب کنگھی ݙیندی۔ ہک زلفاں چت پائے، ازمائے ہتھ نال خنجر مار۔ جیویں ماء کھڑی ہئی، بی بی جھڑ پئی ہئی۔ بی بی آہدے ماء کوں نہ مار، ایندے چھڑا ماتا۔ آہدے غازی اکبر ہرمل ویندے۔ ماتا۔ او جوان حسین دا واسطہ ای، میکوں روک نہیں، مر ویسیں۔ ہک ہتھ اچ خنجر ہے، ٻئے ہتھ اچ سر ہے۔ بی بی آہدے ہوندی اوکھی ماء، توں نادان آہدی او، ہائے غریب۔ سامعین محترم، یہ تھے جناب خان محمد موسیٰ خان، خطاب فرمائیں گے جناب اللہ رکھا حیدری آف کبیر والا، اور ان کے بعد خطاب فرمائیں گے جناب سید تقی شاہ۔